ما نوں ساڑی آں ادا تربت ءِ ترمامیٹر چارراہ ءِ سرا، ادا زہرشانی برجاہ ایں۔ ترمامیٹر چارراہ ءِ کہ بیپاری مردم استاں، دکان استاں، ایشاں دگ ءَ را بند کتا، چارراہ ءَ را چاریں نیمگ ءَ بند کتا، زہرشانی درشان کنگ ءَ۔ ما ایشاں جست کنیں کہ اے چی گوشاں۔ اے ردا انجمن تاجران ءِ کارمستر اسحاق روشن و مزن کارگشاد اعجاز جسکی ہم ساڑی ایں، ما ایشاں جست کنیں و دکانداراں جست کنیں کہ آ اے بارہ چی گوشاں۔ اور ہمے سٹی ءَ سے ٹرانس ستکا، یک 200 ءِ ٹرانس ءَ، یک 200 ءِ ٹرانس ءَ۔ بلے افسوس ءِ گپ ہمیش کہ ما واپڈا ءِ دفتر ءَ شتگاں، اود ءَ ایکسین و ایس ڈی او مارا ہمے گوشگاں کہ مئے کرا ہچ نیست، نہ ٹرانس است، نہ ٹرانس ءِ بنانگ ءِ سسٹم است۔ ما عجب حیران باں وتی نمائندہانی سرا کہ ادا مئے نمائندگی کنگ ءِ واسطہ شتگاں، اسمبلی ءَ نشتگاں، نہ ادا مخلوق ءِ اے ٹرانس و بجلی ءِ معاملات ءَ نہ بارا گپ جناں اسمبلی ءِ توکا، نہ کہ ادا اوور بلنگ بوگا ءِ مخلوق ءِ سرا ناجائز بل کہ اگر ورکشاپ پچ بی تنا سٹی ءِ واسطہ پچ نہ بی، اوور آل ڈسٹرکٹ کیچ ءِ واسطہ پچ بی۔ ڈسٹرکٹ کیچ ءَ ہمے مشکلات پیداک ایں کہ بی ایریا بہ باں یا سٹی ءَ چہ علاوہ باقی جاگہ بل ءِ ریکورنگ بوگا نہ ایں۔ ما ہمے وجہ ءَ کہ ادا ما ٹینڈر کتا یک و دو رندا ہچ وڑیں ٹھیکیدار ادے ورکشاپ ءِ زورگ ءِ واسطہ ہم تیار نہ ایں۔ مسئلہ تو بنیادی گپ ہمیش کہ ادا بلنگ ءِ نہ بوگ ءِ وجہ اے سجہیں مسئلہ مشکلات ہمے واسطہ پیداک بوگا۔ ٹرانس ءَ مرچی تقریباً 8، 10 روچ انت بند ایں۔ نوں مئے مخلوق مجبور بوتگ کہ ما ڈنا در اتکگ۔ مئے ٹرانس چست کنگ بوتگ، برتگ دفتر ءَ ایر ایں، مارا حال بھی نہ کہ معاملہ چی ایں۔ نوں کہ مئے ما مردم شتگ انت، آ کہ مارا زر بدے۔ وہدے ما بل دئیگا، ما ٹیکس دئیگا، ٹیکس ءَ، اے ٹیکس ءِ دئیگ ءِ معنی بھی ہمیش ایں کہ اے کمبانا مسئلہ بو، ٹرانسانا مسئلہ بو، ہمے ٹیکس کشگ ءُ ایسا خرچ کنگ بو۔ منی خیال ءَ 50، 60 سال ءَ برزیں ملک ءَ را مئے ٹیکس جمع بوگا، مئے سرا خرچ نہ بوگا، مارا ریلیف دیگ بوگا نہ ایں۔ نوں ما کسے اے یک فیصلہ سر ما نہ، ما گوشاں بھائی مکران ءِ ہر مردم ٹیکس کہ دئیگا ایں، بل دئیگا ایں، آ بجلی لوٹی چہ تو۔ واترا چندہ نہ داں۔ اے پرائیوٹ ٹرانس، اے سرکار ٹرانس، مئے سمجھا چہ ڈن لکے واپڈا چیزی سالے دندا مئے ڈسٹرکٹ کیچ ءَ شروع کتا کہ پرائیوٹ ٹرانس اور بس اے سرکاری ٹرانس، اے معاملہ ہم ختم کنے۔ اے زہرشانی درشان کنوکانی گوما انجمن تاجران ءِ عہدیدار و S H O, D S P city ءَ مذاکرات کو، مذاکرات سوبمند بوت۔ انجمن تاجران ءِ کارمستر ءِ نیمگا تسلی دیگ بوت کہ آیانا کیسکو ءِ حاکمانی نیمگا چی و کیسکو ءِ کمیٹی ءِ ڈاکٹر گپور ءِ نیمگا چی تسلی دیگ بوتگ کہ ہفتہ ءِ روچا ایشانی ٹرانسفارمر شر بی۔ انجمن تاجران ءِ کارمستر ہمے گوشگ انت کہ اگاں شنبے ءِ روچا تک ٹرانسفارمر شر کنگ نہ بوت و سٹی ءِ بازار ءِ بجلی بحال کنگ نہ بوت، گڑا آ شٹر ڈاؤن ہڑتال ءِ جارا جناں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔